يهدوت فلانا العيد الشيخ، العيد المناسبة الخير، المناسبة البركة. اسمه النبي صلى الله عليه وسلم يوم الجائزة. يعني العبدين عتاب شهر كامل العيد ذي الجائزة ينس شو هي غفران الذنوب. العيبة تبكي غير الجوامع ذكرنا ربي تزلان تفرنق الجامعة تمغافارا تمزوارا، يعني ذا الخير مقام الشيخ. والله راه الشيخ تحمانا دينا غوك ذا الفرح، دينا غوك ذا الفرح قسمي غير يفذو زاد يولي الفرحة الله يبارك. تفضل المؤمنين كرداكوك زال الفجر هذا درس القشي جايز ديالنا الشوش فينا كل سير ذاك السنة الغسل سيدي غيقول تلم كارسنا كل قشنسن اتفغ سيدي جويتين بولين وذا كاميو وشكروز الفرح ذا مقران ذي غانا نروح ناكل الزاليت نروح للجامعة عمرنا كل الجوامع يثو الداري لي في بارتو تيلاونا كل فانتا الجوامع ودي غانا مرونا الجامع التكبير تشرنا كل الجامع تزعزع القاس التكبير سيدي ربي سبحانه ويتكبر ويتسبح ويتهليل الذكر الجماعي شي عجيب شي عجيب عجيب. دي غندير انا ما تفرق لي الجوامع هذا ملا ناكل غاشي غادي مغفرا هذا مسامحا اشيني غادي يعفو ربي ذنوبنا غادي يستر ربي العيوبنا تقبل الله منا منكم غفر الله لنا ولكم. تميك شام ناكل العدالي تدارت ويكش مروان وتحضر عمتي الجاري ما شاش حنا دوك ما كروح كسيت ويجوز انا غنقي ما كانش شحن بويك انا دوني ذي الفاني ماشي ذا انا نقي ماشي حمام دي غن نسعى الفرح يقول انا مرا لعفان دوك تواشولينا النحر تمغارين نزورتي مغارين ودي النحر في طرف النحر موضان يغريف لنا غادي غنا سنين كاين نخدم ذاك نخدم ديالنا نروح ناكل الجوامع لو موند دوك الدنيا كامل الجوامع على كل اوروبي يلاسي بارتو ازرب بلي اول ما رب العالمين اللي غادي توالفت وان شاء الله نكسك حنا بويك رانا نفرح ديننا نفرح رمضاننا وندعو رب العالمين يتقبل الصيام ذي القيام غيفقر بالخير ان شاء الله.